اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تے اس ویلے اساں اپنے آفس وچ موجود ہاں، تے ماڑے نال موجود ہن، تے کپڑے سلائی نا بہت اچھا کم کرنے ہن۔ تے ویسے تے انہاں نی اک واری اساں پہلوں وی نقدی تھوڑی ہیلپ کیتی سی ہے۔ تے انہاں ہن اساں کی آخیا کہ میں یعنی کہ تساں کولوں شرمندہ ہونی آں کہ تساں کولوں آخاں کہ راشن نہیں ہے یا بچے نی پڑھائی سے کچھ منگاں۔ تے میں اس طرح کرو کہ تساں سلائی مشین گھنی دیو، تے میں انشاءاللہ بہتر انداز وچ یعنی اپنے گھر نا نظام ٹوری گھنساں۔ تے انہاں سے اساں سلائی مشین گھندی ہے۔ تے ویسے وی اساں بڑے خوش ہونے آں کہ ایہہ جا کوئی بندہ لبھے جیڑا آخے کہ تھوڑے بہتے یعنی 15 تو 20 ہزار روپیہ خرچہ اچھے تے اس نے گھر نا پھر نظام ٹرن لئی پے۔ تے ایہہ وی ساڑے سے خوش قسمتی ہونی ہے، ورنہ اساں اگر کسے کی 8، 10 ہزار روپے نا راشن گھنی دینے آں تے او راشن اک مہینہ چلسی ہے، 2 ہفتے چلسی ہے، اگلے مہینے پھر ختم ہویا ہونا، تے او بندہ پھر پریشان ہونا۔ تے اچھی گل ہونی ہے کہ کوئی بزنس کرنا۔ اے RBL ٹرسٹ نی طرفوں تساں کی ایہہ مشین دینے پے آں، تے کہہ آخنے تساں؟ بہت بہت شکریہ سر، جیڑے مشین جنہاں تساں نے نال ہوئے ہیلپ کیتی ہے، میں بہت خوشی ہوئی ہے۔ لیکن میں 2، 3 سال تو ہے میں کپڑے سلائی کرنا سی سر، لیکن ماڑے کول موجود نہیں سی، اتنا ماڑے کول سرمایہ نہیں سی کہ میں مشین خریدی سکاں، خاص کر ان حالات وچ۔ تے میں انہاں نا بہت شکریہ ادا کرنی ہاں، کیونکہ تساں ماڑی بہت ہیلپ کرنے، میں تساں نے بہت پروگرام تکے نے، ہر جگہ تساں جانے ہو، ایسی ایسی کہ جنہاں نے صرف کوئی چھت نہیں، کوئی انہاں نا سرمایہ نہیں۔ اگر تساں نہ دیو تے تھوڑا ہور لوگ کرنے پے، اتنا پیسہ ہیلپ کرنے پے، غریباں تک نہیں پہنچنا، تے تساں کی کوئی گلہ نہیں کری سکنا۔ لیکن تساں اتنا اپنا ٹائم ضائع کری، اتنی مشکل جگہ جائی تے تساں اے ساڑے ساتھ سب کچھ کرنے پے۔ میں بہت خوش ہاں اور جنہاں انہاں نا بہت شکریہ ادا کرنی ہے کہ جنہاں اے مشین سارا کچھ اتنا کچھ کرنے پے، اللہ تعالیٰ اور انہاں کی زیادہ ترقی دے۔ میں اس چیز نی بہت زیادہ خوشی ہے اور اتنا انہاں کی پیغام دینا چاہنی ہے کہ او سعید صاحب بٹ جیسے انسان کی چنی تے ہر ایک علاقے وچ جان، جتھے او غریب بیٹیاں، بے بس، یتیم، بے سہارا، معذور لوگ جنہاں نے سعید صاحب نے نقش قدمیں پر چلی تو انہاں نا حق انہاں تک پہنچانے۔ تو ہمیشہ سعید صاحب جیسے انسان تساں چنی تے او غریباں تک جو بھی تساں پہنچانا چاہنے ہو، میں بہت خوش ہاں اور میں بہت بہت شکریہ ادا کرنا چاہنی ہاں۔ تے ویسے میں شکریہ ادا کرنا ہے، تے ویسے کوئی اگر ویڈیو تکے تے شاید آکھسی کہ یعنی کہ پلان کری تے انہاں آخیا کہ چلو سعید صاحب نے۔ اے پلان نہیں، اس وچ پلان نہیں، میں ہر پروگرام تساں نا تکنی ہاں، جنگلاں وچ تساں تکنی ہاں، جتھے مکان ٹٹھے ہونے اتھے تساں تکنی ہاں۔ اگر جیڑا پلان آکھسی تو میں ویڈیو ساریاں ماڑے کول موجود ہن، تے میں آکھساں اتھے پلان کرنے سے سعید صاحب نال میں نہ گئی۔ تے او ہر جگہ او ویڈیو میں دساں کہ ایسے لوگ سعید صاحب جیسے ہونے چاہیے کہ حق دینے واسطے بہت مشکل ہے کہ جتھے جتھے تساں جانے ہو، لوگ تاں اپنے گھراں چوں شو کری چھوڑنے کہ فلانا ہی اساں دتا، فلانا ہی دتا۔ ٹھیک ہوئی ہے۔ تے ویسے جس طرح میں پہلوں دسیا کہ خوشی ہونی ہے کہ کوئی اپنا کاروبار لگنا آ، کیاں نہ کہ کل کہ اک خاتون ساڑے کول آئے تے آخن لے کہ میں دوائیاں کوئی نہیں، تے میں دوائیاں گھنی دیو۔ تے میں انہاں کی ویسے ہی یعنی ذہنی سوچیا سی کہ انہاں کی چھوٹا موٹا کوئی کاروبار کری دیاں، تے اے چلو ماسی ہور اپنیاں دوائیاں آپوں خریدی گھنیا کرن۔ تے میں انہاں کولوں پچھیا کہ تساں نے کتنے بیٹے نو؟ تے کہن لگے دو بیٹے نو، تے اک بیٹا جیڑا آ او نشئی آ، کوئی کم کاج ہی نہیں کرنا آ، تے دوسرا بیٹا آ تے او وی کوئی کم نہیں کرنا، نے کر بیلا ہی آ۔ تے میں انہاں کولوں پچھیا اگر دوسرا بیٹا کوئی کم کرنا چاہے تے کہہ کری سکنا؟ او آخنے کہ او اے گل بانا کہ اگر می کوئی انگلینڈ بھیجی چھوڑے تے فیر تے ٹھیک ہے، تے اتھے میں کوئی کم نہ کری سکنا آ۔ تے فیر میں انہاں کی آخیا، میں چلو اگر تساں کی کوئی بکریاں شکریاں رکھی دیاں تے کہہ خیال نے؟ تے او آخن لے نہیں، میں اتنی جگہ ہی کوئی نہیں ہے کہ میں کوئی بکریاں شکریاں رکھساں آ، تے میں نہ کری سکنی او۔ فیر میں انہاں کی آخیا چلو جگہ نہیں، تے آخنے او کوئی قلت ہے، تے کوئی مرغے شرغے تساں کی اگر رکھی دیاں، کوئی مرغیاں وغیرہ، تے او انڈے شنڈے یا مرغیاں نی پیداوار بہت اچھی ہونی ہے، تے اس پر تساں رزق کمائی سکنے ہو۔ تے کہن لے نہیں، میں زیادہ تر باہر ہونی ہے، تے میں نہ، یعنی کہ انہاں نا مائنڈ اے سی کہ جناب تساں اگر مہینے نی مہینے اساں کی دوائیاں یا خرچہ دئی سکنے ہو تے ٹھیک ہے، ورنہ اگر کمے آلے پاسے آکھسو تے کمے آلے پاسے اساں نہ جانے، تے یعنی کہ بڑی تکلیف ہونی اس گلا توں۔ تے انہاں پر یعنی کہ اک ذہنی طور پر وی اطمینان ہونا کہ انہاں آخیا کہ پچھلی واری تساں تھوڑی ہیلپ کیتی سی، تے میں شرمندگی ہونی ہے کہ تساں کولوں بار بار اے گل باں کہ ماڑے بچے سے کتاباں چاہینی ہیں یا گھر یعنی کہ ضرورت نی کوئی چیز ختم ہوئی، او دیو۔ اس تو اچھا ہے کہ تساں مکی سلائی مشین گھنی دئی چھوڑو، تے میں اپنے گھر نا اخراجات جیڑے نو او خود چلائی سکنی ہاں، تے میں خود ٹوری سکنی ہاں۔ تے اساں انہاں نا شکریہ ادا کرنے کہ تساں نے ذہن اچ اے آئیڈیا آیا سی، ورنہ زیادہ تر لوگ آخنے کہ چلو دوسرے کمانے پئے تے اساں لگے ہوئے آں، چلو کھانے رہساں آں۔ تے اساں RBL ٹرسٹ نا وی شکریہ ادا کرنے آں، انہاں نے ممبران نا وی شکر گزار آں کہ انہاں نی وجہ تو ممکن ہونا کہ اتھے اساں بندیاں نے ڈائلائسس کروانے پئے آں، اتھے سلائی مشیناں دینے پئے آں، اتھے ادویات لوکاں کی دینے پئے آں، راشن دینے پئے آں۔ تے اللہ تعالیٰ تساں نے مال و دولت وچ مزید اضافہ کرے، تے اللہ تعالیٰ تساں کی اسے سلامت رکھے تاکہ تساں اسے لوکاں نی مدد کرنے رہو۔ اسے نال مکی اتھوں دیو اجازت، اللہ حافظ۔